Pour moi, ils sont en train de glorifier Fatafa Quraish. C'est pas pour moi. Mais Quraish, ma kanouch yahfdou le Coran à la balka. Quraish, ma kanouch yahfdou le Coran. شوف على رايك اسمع شوف على رايك انا فهمتك بون قصروا باسكو اليوم قلت لكم قصره بوليتيك دونك اون ديسكوت ان بو شوف فهمت لي السوجي تاع انا جو سوي با لايك صافي فور سافوار علاش انا جو في دون لو باي دو لا لايسيتي اون اي بيان داكور لا لايسيتي هذه خلقتها فرنسا اون اي بيان داكور صح فرنسا لا لايك عندهم لي زيكول كاثوليك subventionné par l'État. عندهم Noël jour férié, l'Ascension jour férié, Pâques jour férié. Elle est où la laïcité هنايا? C'est une hypocrisie. Anna, je suis plus que laïque. Anna, je suis pour l'État de droit. Et j'accepte toutes les spiritualités existantes. Ça ne me concerne pas. Moi, les lois, si tu veux, on aura fait le canon de l'Osara ou le Mirat, donc code de la famille et de l'héritage, la déclaration de foi. Fais-moi la déclaration de foi. C'est-à-dire... Oui, donc, je veux dire... Ben, c'est un code. Ceux qui veulent être libéral, je suis des libéral. صحيح شوف كيفاش جوج دي لوا اسلاميك اللي يحب يكون شوف اللي يحب يكون على مذهب مالك اي سو ديكلار سنيت اوبزيونس مالكيت الشيعة يقول لي انا شيعي كيجي القاضي يشوف لابارتونس دو فوا تاع السيد هذا يطبق عليه القانون تاع لا فوا تاعو بصح انت مش ملزم به باغ اكزومبل قانون الميراث نعطيك حاجه هيا في وسطنا دي زالجيريان كريتيان كيف نطبق عليهم انا le partage de l'héritage musulman. C'est une injustice. Oui, c'est une injustice. Sahed. On a les Yahoudis qui sont en train de se faire appliquer à l'héritage musulman. C'est une injustice. C'est une injustice, exactement. C'est simple. Je vais te donner un exemple de la loi. On a dit que c'est une loi de la France pour les Algériens Bekri. Le kafala. On est les seuls en France, اللي عندنا حق التبني مثلا غد وانا كون نحب نتبنى بانا ما نجمش باسكو الجزائر مانيش جزائري بور لانستون حسب هما مي كون نحب نتبنى مثلا طفل من الجزائر ما عنديش هذيك بروسيدور كفاله برك دونك حنا استنبطنا من هذه ايبان ديكلاراسيون دو فوا ويجي واحد اخر يطرح السؤال يقول لي بصح كون مثلا يجيو شخصين واحد ديكلارا روحو مالكي على مذهب مالك لاخر ديكلارا روحو مسيحي نقول له هنا سي لوا لا ريبوبليك تسقط ديكلاراسيون دو فوا سيليا كونفلي لوا لا ريبوبليك سابليك دونك تقول لي قريش قريش ما كانوش يحفظوا القران ونزيد نعطيها لك هذه باش تفهمها الصحابه ما كانوش كل يحفظوا القران باسكو حفظه القران كانوا قلال لا بروف نهار بداو يتقرمدوا في الغزوات نتاعهم ايزون اسيي دو ريكوبيري لو ماكسيموم هذا الشيء اللي قاعد تشوف فيه هذا سي ان طرافاي اونغلي علاش انا نكره الاسلاميزم بوليتيك اي جو لو كومباتري توت ما في باسكو اي نيمان با دو نوتر دو لا ريليجيون على لاكيل جو كرو موا اي نيمان دي سيرفيس سيكري اونغلي على لا باس دوبي 1919 شي با فهمتني وي سي فري باسكو تا لوران دارابي بو لورونس دارابي يا ودي بن سلمان بن سلمان درك نعاود نحس له كرون بن سلمان انايا ديكلاراها قال لهم ماشي حنا قال لهم اون دوني دي زوردر باش نشجعوا الارهاب والسلفيه اكسترا من بعد كي تسمع مالك بن نبي ربي يرحمه ويوصي عليه في اون كونفرنس دارها في ليجيبت il parlait des écoles et des dogmes musulmans et il a expliqué بلي بقى غير الازهر كي طاحت الاخرى نسيت اسمها تاع نيو دلهي شوف سي تا شوف انا واش نقول لك ان جون كي مات والله بالك قل مني بشوية تو لاج دو مون فرير باش نجمش كومو سي سيغ جي 29 يا حسرة تا سي لافنير ديجا شوف لو تيرم لايسيتي انا نقول لك حاجة طيش عليك الزبل انيكزيست با دون لو موند بصح كاينة حاجة ليتا دو دروا كون ريسبكت لو دروا دو توت ا شاكان كون بويس فيفر سو لا كوب دو دروا
en toute liberté. تحب تكون مسيحي تكون مسيحي، تحب تكون عاطي كون عاطي، تحب تعبد شيطانيا بقرة عبد بقرة، مسلم مسلم، شيعي شيعي، سني سني، مذهب مالك مذهب مالك، روح وين حبيت في الديانات، روح وين حبيت. مانيش هنا باش نرجع كيما انا، بصح طول مون سي جوستيس ايغال ايكيتاب بور طول مون، صحيت ايكيتاب بور طول مون، فوالا تو سامبلومون برك، تو سامبلومون ليكيتي بور طول مون. هادي حنا نقولو كي يقول لك ان ايطاد دو دروا مثلا، مانيش نكوبي فيك باسكو لو سوجي تاعك مليح اي سي سادريس ا تو لي زوديتور. سي كو ان ايطاد دو دروا؟ يقول لي ايطاد دو دروا ونحبس، داكور ايطاد دو دروا. Maintenant, le droit, là, nous avons un canon qui dit qu'il y a un mètre. Alors, il y a des gens qui ont fait un mètre. Il dit qu'il y a un mètre 80. Il dit que je suis un mètre 80. Non, mais pour expliquer, bon, on va faire un mètre 80 parce que je m'en ai. On a déjà on est un peuple de comiques donc ah ouais qui t'y dit Asman ندوهم الحبس كي يجي واحد يحاسبنا واحد جا من شي بام امريكان ولا من لاسويس ولا والله كيما يقول البوكو داك تاع الانجليز حقوق الانسان اون فات يلقاها مكتوبه في القانون صافي دير سكو جي ابليكي سي لو دروا سوف كو لو دروا هذا ايلي انجوست هذا القانون غير منصف مجحف أفوت لازم أن إطار دو دروا جوست إيغاليتار سي نوتر برانسيب ماشي تقول لي قانون لازم القانون يكون عادل ويكون جوست إيغاليتار في إيغاليتار قانون المساواة وي سي فري باسكو أون جيرما كي أون أنجيري بون عقلية الكافير تقعد دون داكا كوا فوا افوك لو سيستم نوزون ابروتي سانسيرمون نوزون فريمون ابروتي باسكو يعني بون لا فرانس على لا سيغا دون سانكونتان دو سينما جي اوكان سينما اي اوفر اي ماتون اي سون سورتو لي فيلم الجيريان اي سون سور كيما موني اميدو راه في ان فيلم جو بونس با بلوس على لي سونسوري باسكو سا بارلي دون بيريود دون ديسيني نوار كومون سا سي باسي كومون لي جون سو سون ريفولتي ا اون سارتان ايبوك déjà oublié, ils l'ont censuré. Maintenant, ils ont interdit qu'elle tourne en Algérie. Mais c'est son deuxième film. Là, ils ont détruit la culture. Là, c'est un système d'abrutissement à domicile. C'est un télévision nationale. Jeune homme, c'est voilà, un système. Sont... Oui. C'est un système colonial. D'accord. Le colon, qu'est-ce qu'il fait au peuple conquis? Jamais ils disent qu'on a conquis des citoyens. Ils ont conquis un peuple et des territoires. Qu'est-ce qu'ils disent? Mais qu'à l'heure, ils font croire, ils jouent, ils vivent sous un seuil de pauvreté pour qu'ils ne puissent pas se déplacer. C'est ce qu'on vit en Algérie, donc on est colonisé.